عزيزي المشاهد، لتعلم اللغة الفرنسية من المستوى المبتدئ إلى المستوى المتوسط المستوى المحترف بطريقة صحيحة وبالترتيب الصحيح، يمكنك الضغط على لا لونغ فرانسيز واسم القناة، واضغط على بلاي ليست وانزل إلى الأسفل، ستجد جميع البرامج بالترتيب الصحيح. وسأبدأ الدرس على بركة الله. مثلا نريد أن نسأل شخص ما: هل أنت من أوروبا؟ هل أنت من الجزائر؟ هل أنت من المغرب؟ هل أنت من أمريكا؟ إذا سأستعمل أسماء الدول الأوروبية والأسماء الأوروبية لكي تتعودوا على اللغة. إذا هل أنت من أوروبا؟ Venez-vous d'Europe? Venez-vous d'Europe? هل أنت من أوروبا؟ هل أنت من أوروبا؟ Venez-vous d'Europe? Venez-vous d'Europe? وإذا أردت أن تقول هل أنت من أمريكا، ستقول Venez-vous d'Amérique. أي إذا أردت أن تقولي سيدتي، أو أردت أن تقول سيدي، هل أنت من أمريكا، أو هل أنتم من أمريكا كأسلوب الاحترام، ستقول Venez-vous d'Amérique. Venez-vous d'Amérique. إذن هل أنت من أمريكا دائما نستعمل Venez-vous. Venez-vous هي تعني باللغة العربية هل أتيت. هل أتيت من أمريكا، ولكن المعنى العام تعني هل أنت من أمريكا، هل أصولك من أمريكا، أو هل أصولك من آسيا. هل أصولك من آسيا. Venez-vous d'Asie. Venez-vous d'Asie. هل أنت من آسيا. إذن حاول أن تأخذ العبارة التالية، أي ترسخ العبارة التالية في دماغك، أي venez-vous، وعوض دائما الدول آسيا، أمريك، أوروب، هذه قارات. يمكن أن تقول ماروك، ألجيري، إيجيبت، أي دولة أخرى يمكن أن تستعمل أي دولة تريد. إذن ما هي جنسيتك؟ ما هي جنسيتك؟ Quelle est votre nationalité? Quelle est votre nationalité? ما هي جنسيتك؟ Quelle est votre nationalité? Quelle est votre nationalité? ما هي جنسيتك؟ تقول مثلا je suis marocain، أو je suis algérien، أو je suis français. وإذا كنت فتاة ستقولين française، أنا فرنسي. ولكن إذا أردت أن أقول la nationalité marocaine، جنسيتي مغربي، la nationalité marocaine أو algérien. إذن يمكن أن تقول أنا من لندن. أنا من لندن. إذن أين تقع لندن؟ ستجيب مثلا إذا سألك شخص ما أين تقع لندن، ستقول لندن تقع في بريطانيا العظمى مثلا. Londres est située en Grande-Bretagne. Londres est située en Grande-Bretagne. لندن تقع في بريطانيا العظمى. Londres est située en Grande-Bretagne. لندن تقع في بريطانيا العظمى. أو يمكن أن تقول Rabat est situé au Maroc. الرباط تقع في المغرب مثلا. أو يمكن أن تقول الجزائر تقع في الجزائر. الجزائر العاصمة تقع في الجزائر، أو وهران تقع في الجزائر. إذا أردت أن تقول هو يتكلم الإنجليزية، أي صديقك يتكلم الإنجليزية، ستقول il parle anglais. Il parle anglais. هو يتكلم الإنجليزية. Il parle anglais. Il parle anglais. هو يتكلم الإنجليزية. مثلا ومريم أو ماريا مثلا من مدريد.
أو ندى من مدريد. يمكن أن تقول ماري est de Madrid. ماريا من مدريد. ماري est de Madrid. ماري est de مدريد. أين تقع مدريد مثلا؟ أين تقع مدريد؟ طبعا الكل يعلم أن مدريد هي عاصمة إسبانيا. إذا مدريد تقع في إسبانيا. مدريد est située en Espagne. Madrid est située en Espagne. أي مدريد تقع في إسبانيا. مدريد est située en Espagne. مدريد تقع في إسبانيا. إذا سألك شخص ما أين تقع مدريد ستقول مدريد est située en Espagne. أنت هل تتكلم الإسبانية؟ أو أنت سيدتي هل تتكلمين الإسبانية؟ إذن مثلا سأقول هي تتكلم الإسبانية. هي elle parle espagnol. elle parle espagnol. هي تتكلم الإسبانية. elle parle espagnol. elle parle espagnol. أو Pierre et Marthe. مثلا سأستعمل أسماء غربية. Pierre أو Peter. Pierre et Marthe sont de Berlin. Pierre et Marthe sont de Berlin. أو بيتر ومارتا من برلين. Pierre et Marthe. Pierre أو Peter et Marthe sont de Berlin. برلين. أين تقع برلين مثلا؟ أين تقع برلين؟ برلين est située en Allemagne. Berlin est située en Allemagne. أي برلين تقع في ألمانيا. Berlin est située en Allemagne. Berlin est située en Allemagne. أي برلين تقع في ألمانيا. Parlez-vous tous les deux allemand؟ هل تتكلمان؟ Parlez-vous tous les deux allemand؟ Parlez-vous tous les deux allemand؟ هل تتكلمان الألمانية؟ Parlez-vous tous les deux allemand؟ Parlez-vous tous les deux allemand؟ Parlez-vous tous les deux allemand؟ هل تتكلمان الألمانية؟ يمكن تقول نعم. Oui, nous parlons allemand. إذن مثلا لندن عاصمة. إذا أردت أن تقول لندن عاصمة. Londres est une capitale. Londres est une capitale. أي لندن عاصمة. لندن عاصمة. Londres est une capitale. Londres est une capitale. Londres est une capitale. مثلا مدريد وبرلين عاصمتان أيضا. Madrid et Berlin sont aussi des capitales. Madrid et Berlin sont aussi des capitales. أي مدريد وبرلين عاصمتان أيضا. Madrid et Berlin sont aussi des capitales. Madrid et Berlin sont aussi des capitales. Les capitales sont grandes et bruyantes. العواصم كبيرة وصاخبة. Bruyante أي فيها ضجيج. Les capitales sont grandes et bruyantes. يمكن أن تقول فرنسا تقع في أوروبا. فرنسا تقع في أوروبا. La France est située en Europe. فرنسا تقع في أوروبا.
La France est située en Europe. La France est située en Europe. فرنسا تقع في أوروبا. L'Égypte est située en Afrique. L'Égypte est située en Afrique. أي مصر تقع في إفريقيا. L'Égypte est située en Afrique. L'Égypte est située en Afrique. مصر تقع في إفريقيا. أفريق إفريقيا. وأيضا اليابان تقع في آسيا. Le Japon est situé en Asie. Le Japon est situé en Asie. اليابان تقع في آسيا. Le Japon est situé en Asie. Le Japon est situé en Asie. اليابان تقع في آسيا. إذن سأعيد قراءة الجمل التي ركبتها. ومن أراد مشاهدة الدروس السابقة وهي دروس مهمة جدا، سأقدم لكم جميع الجمل الأساسية في اللغة الفرنسية. أنتم حاولوا أن تتابعوا الدروس وحاولوا أن تشاهدوا الدروس من الأول. Venez-vous d'Europe. Venez-vous d'Europe. هل أنت من أوروبا؟ Venez-vous d'Amérique. Venez-vous d'Amérique. هل أنت من أمريكا؟ Venez-vous d'Asie. Venez-vous d'Asie. هل أنت من آسيا؟ Quelle est votre nationalité? Quelle est votre nationalité? ما هي جنسيتك؟ Londres est situé en Grande-Bretagne. Londres est situé en Grande-Bretagne. لندن تقع في بريطانيا العظمى. Il parle anglais. Il parle anglais. هو يتكلم الإنجليزية. Marie est de Madrid. Marie est de Madrid. Maria من مدريد. Madrid est situé en Espagne. Madrid est situé en Espagne. Madrid تقع في إسبانيا. Elle parle espagnol. Elle parle espagnol. هي تتكلم الإسبانية. Pierre et Marthe sont de Berlin. Pierre et Marthe sont de Berlin. Petre ومارتا أو Pierre ومارت من برلين. Berlin est situé en Allemagne. Berlin est situé en Allemagne. برلين تقع في ألمانيا. Parlez-vous tous les deux allemand? Parlez-vous tous les deux allemand? هل تتكلمان الألمانية؟ Londres est une capitale. Londres est une capitale. London عاصمة. Madrid et Berlin sont aussi des capitales. Madrid et Berlin sont aussi des capitales. Madrid وبرلين عاصمتان أيضا. Les capitales sont grandes et bruyantes. Les capitales sont grandes et bruyantes. العواصم كبيرة وصاخبة. La France est située en Europe. La France est située en Europe. فرنسا تقع في أوروبا. L'Égypte est située en Afrique. L'Égypte est située en Afrique. مصر تقع في إفريقيا. Le Japon est situé en Asie. Le Japon est situé en Asie. اليابان تقع في آسيا. عزيزي المشاهد، لتعلم اللغة الفرنسية من المستوى المبتدئ إلى المستوى المتوسط المستوى المحترف بطريقة صحيحة وبالترتيب الصحيح، يمكنك الضغط على لا لونغ فرانسيز واسم القناة، واضغط على بلاي ليست وانزل إلى الأسفل، ستجد جميع البرامج بالترتيب الصحيح.